خوبصورت زندگي جو راز آهي ته دعا ڪئي وڃي ۽ دعا ورتي وڃي. دعا عبادت آهي، دعا برڪت آهي، دعا حفاظت آهي ۽ دعا معافي آهي. دعا ڪرڻ ڪڏهن نه ڀلجو ڇو ته دعائن جي سڀني کي ضرورت هوندي آهي. جيڪي ماڻهو ٻين کي پنهنجي دعائن ۾ شامل ڪندا آهن ته دعا سڀ کان پهريان انهن جي در تي ئي دستڪ ڏيندي آهي. مشڪل وقت ۾ هميشه دعا ڪئي وڃي ڇو ته جتي انسان جو حوصلو ختم ٿي ويندو آهي اتان کان الله جي رحمت شروع ٿي ويندي آهي. اسان اها دعا نه ڪيون ته اسان تي ڪڏهن ڏک نه اچن پر اسان اها دعا ڪيون ته انهن ڏکن کي برداشت ڪرڻ جي سگهه هجي. دعا جو ڪو به رنگ ناهي هوندو. مگر جڏهن دعا رنگ لائيندي آهي ته توهان جي زندگي رنگن سان ڀرجي ويندي آهي. ٿورڙي عبادت تمام گهڻو صلو ڏيندي آهي ۽ ننڍڙي دعا عرش هلائي ڇڏيندي آهي. دعا زبان مان نه پر دل مان نڪرندي آهي. ڇو جو دعا انهن جي به قبول ٿيندي آهي جن کي زبان ناهي هوندي. انسان جو مقدر ايترا دفعا بدلبو آهي جيترا دفعا هو الله کان دعا گهرندو آهي. اگر گهرڻو ئي اٿو ته خدا کان گهرو، جيڪو زبان تي اچڻ کان پهريان ان دعا جي وجهه ڄاڻيندو آهي. زندگي ته خود عبادت آهي پر شرط اهو آهي ته ڪنهن جي ڪم اچي. ڳوڙها نه هجن ها ته اکيون ايتريون خوبصورت نه هجن ها، ڏک نه هجن ها ته خوشين جي قيمت نه هجي ها. فاصلا انسان کي پري ڪري ڇڏيندا آهن، مگر سٺا ماڻهو هميشه ياد رهندا آهن، دلين ۾، لفظن ۾ ۽ دعائن ۾ به. ڪو به رستو نه آهي هڪ دعا کان سوا ۽ ڪو ٻڌي نه ٿو هڪ خدا کان سوا.